ناظر راضيدو ۾ سم ۽ ڪلر سبب هزارين ايڪڙ زمين سڪي تباهه ٿي وئي، واهن جنهن سبب آبادگار پريشان آهن، ڏسون ٿا هي رپورٽ. هيء زمين جيڪا بنجر بڻجي چڪي آهي، هن زمين جي بنجر بڻجڻ جو اصل ڪارڻ آهي سم ۽ ڪلر. هي راضي ديرو ۽ ڀرپاسي جا اهي علائقا آهن، جتي ڪجهه سال اڳ هنن زمينن ۾ مختلف قسمن جا باغ، انب، ليما، ڪڻڪ، جوئر، ووڻ، ڪمند ۽ تيلي ٻج جا فصل عام جام ٿيندا هيا پر هن وقت اسان جون اهي زمينون سائو سلو نه ٿيون اپائن، هتي ڪو به فصل نه ٿو پوکجي سگهي، ان سڄي تباهي جو اصل ڪارڻ سم ۽ ڪلر آهي. اچو ته هن وقت راضي ديرو ۽ آس پاس جي آبادگارن ۽ هارين سان تفصيلي ڳالهه ٻولهه ڪنداسين. اسان جي هيء جيڪي ايراضي آهي اها سم ۽ ڪلر جي ڪري تمام خراب ٿي وئي آهي. شروعات ۾ تقريبن پنجويهه ويهه پنجويهه ٽيهه سال اڳ ۾ تمام هتي بهتر هر فصل ٿيندو هيو. گورنمينٽ ٽيوب ويلز جي نه هلڻ جي ڪري هي زمين جيڪي آهي سم ۽ ڪلر جي هيٺ اچي چڪي آهي ۽ هن جا ٻه واحد سبب آهن هڪ ته جڏهن پاڻي جي شديد ضرورت هوندي آهي ته هتي پاڻي نه هوندو آهي ٻيو جڏهن پاڻي جي هتي تمام گهٽ ضرورت هوندي آهي ته پاڻي جيڪو آهي هتي تمام گهڻي مقدار ۾ هوندو آهي جنهن جي ڪري پاڻي جي بيهڻ جي ڪري لوڻ زمين جي مٿين سطح تي اچي ويندو آهي جنهن جي ڪري زمين جيڪو آهي سم ۽ ڪلر ۾ اٽڪي ويندي آهي. 500 جريب تقريبن زمينون هي غيرآباد لڳي پين عوام بک ۽ بدحالي جو شڪار بڻجي آ جيڪڏهن حڪومت اسان کي سم نالو تيار ڪرائي ڏي ته اهي آبادي ٿي ويندي سڀ. هي جيڪا آهي سم ۽ ڪلر جي ڪري جيڪو آهي سو غيرآباد ٿي چڪي آهي. هتي جيڪو آهي سو ڪجهه سال اڳ هتي هر قسم جو فصل انب، کجون ۽ ڪمند هتي آباد هوندو هيو ۽ آبادگار به تمام گهڻا خوشحال هوندا هيا پر ڏينهون ڏينهن هي سم ۽ ڪلر جو جيڪو مرض پيدا ٿيو آهي هر سال جيڪو آهي سو ايڪڙ جيڪا سو غيرآباد ٿيندا پيا وڃن ۽ هڪ ته جيڪو آهي ڏسو ٿا ته زراعت جيڪا آهي سو تباهه ٿي چڪي آهي ۽ حڪومت جو جيڪو آبادگارن سان رويو آهي استحصاليء وارو رويو آهي، ڀاڻ نقل، پاڻي وارا بندي ۽ ٻيو هي غيرآباد وارو جيڪو مسئلو آهي ڏينهون ڏينهن وڪوڙندو ٿو وڃي. ڪئميرا مين سراج عباسي سان گڏ ادريس عباسي، مهراڻ ٽي وي، راضي ديرو.